ناظرين افسوسناڪ خبر اوهان سان شيئر پيا ڪيون ته جهنڊو مري ويجهو مبينا ڪچو شراب واپرائڻ سبب نوجوان فوت ٿي ويو آهي. پيارو لنڊ ٿاڻي جي حد ڳوٺ سارنگ هڪڙو ۾ مبينا طور ڪچو شراب واپرائڻ سبب نوجوان پپو ڀيل فوت ٿي ويو. رابطو ڪرڻ تي ڊي ايس پي جهنڊو مري چيو ته اسان کي نوجوان جي فوت ٿيڻ جي خبر ناهي. شهرين جو چوڻ آهي ته پيارو لنڊ ٿاڻي جي حد ۾ ڪچي شراب جي سرعام وڪري ۽ پوليس جي غفلت سبب واقعا وڌي رهيا آهن، پوليس ڪو به قدم نٿي کڻي. اهم خبر اوهان کي ڏيون پيا، جهنڊو مري ويجهو مبينا ڪچو شراب واپرائڻ سبب نوجوان فوت ٿي ويو آهي، پيارو لنڊ ٿاڻي جي حد ڳوٺ سارنگ هڪڙو ۾ مبينا طور ڪچو شراب واپرائڻ سبب نوجوان پپو ڀيل فوت ٿي ويو. رابطو ڪرڻ تي ڊي ايس پي جهنڊو مري چيو آهي ته اسان کي نوجوان جي فوت ٿيڻ جي خبر ناهي. شهرين جو چوڻ آهي ته پيارولنڊ ٿاڻي جي حد ۾ ڪچي شراب جي سرعام وڪري ۽ پوليس جي غفلت سبب واقعا وڌي رهيا آهن، پوليس ڪو به قدم نٿي کڻي.